لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. بسم الله، الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبی بعده. حمد و شکر و سپاسی به خدای مازم که بر دوام سرخواندن الحديث امام نووي. ام جاشين حديثا حفتين عن أبي رقية تميم بن أوس الداري رضي الله عنه قال: أبي رقية كونيه تميم كر أوس دارية خد تعالى جرازي بيتن بيجيتن إن رسول الله صلى الله عليه وسلم قال: پیغمبر خدا صلى الله عليه وسلم قوت: الدين النصيحة. هنديكو دين شيرته أو مشغارية. قلنا: لمن يا رسول الله؟ ما قوتي بوكي أي پیغمبر خدا، يعني دين إسلام نصيحته بوكي ما بسيوش پیغمبر خدا صلى الله عليه وسلم. قال: پیغمبری صلی الله علیه و سلم گفت: لله، دین نصیحت بو خود تعالی. چه دین نصیحت بو خود تعالی؟ یعنی ویش و ذهنی تیده گوتن، یعنی دویتن تباوری بخود تعالی هبیتن، تباوری بخود تعالی هبیتن که رب العالمین تنه شایسته هندی اکو عبادت بو بیده کرن. توحید الوهی تنید بیتن عبادت بر رب العالمین بیت کرن و کی زانات بجن هر وسط باوری هبیتن که رب العالمین بتنی اوی کونی هنی پریفت بتن نصیحت بو خود تعالی او هنیه و هر وسط باوری اسماء و صفات رب العالمین هبیتن ابد قد قرآن پیروز هاتی هر وسط حدیث پیغمبر ده صلی الله علیه و سلم هو بفیش وزهنه تباوری رب العالمین هبیتن و هر وسط بشتی هنگی پیغمبر خدا صلی الله علیه و سلم گفت: ولی کتابه. و هر وصا دویتن نصیحتا بو کتاب خدا تعالی هبیتن، یعنی مبارب قرآن و پیروز هبیتن و افهانه پیام رب العالمین بو مروفا دویتن مبارب هبیتن و ام بخینین و ام خود دا شارزا کین و عملی بیب کین و هر وصا نیشا کسی برانبر جیب دین وانا جي فيركين في شي وزهني قرآن رب العالمين تو خطير شارزاكي وبخيني ونيشا دور برد خوشي بداي ووعظ نصيحتي توي قبيلكي وتو إهماليتي دانكي ولرسوله وهروسا تبوري پیغمبر خودي هبيت صلى الله عليه وسلم وفهني قاصد رب العالمين ورب العالمين يفريكري دوكو بياما بيروز إسلامي گهنی تمه و دین اسلام و پاقش نشامه بدتن خب ویشی وزهنی نصیحت بو پیغمبری صلی الله علیه و سلم شبرکو ویتن ام بزانین پیغمبر خود صلی الله علیه و سلم یه هاتی دو اسلام نشامه بدتن و چه سستیت دا نکریه و پیاما اسلام و پیروز درستهی یا گهاندی و چه سستیت دا نکریه و هر واسا اوهنیه کد ویتن ام همی شیانت خوب کار بینین که سنت و پیغمبری صلی الله علیه و سلم جیبجی کن جیان خدا. سنت و پیغمبری صلی الله علیه و سلم روزانه جیان خدا جیبجی کن و هر واسا حج پیغمبری بکن. چه دی حج پیغمبری کی تو سنت توی تطبیق کی او خفتنی توی نشامه دوی تو جیبجی کی و تو بیجی سمعنا و اطعنا ما هوی جیبو و دی عملی بیکن و دی گهداری حدیث پیغمبری کین صلی الله علیه و سلم و رواس اوهنیه که تو حج بنا مالاوی و کسو کار توی بکی اول سر اسلامه تو حج وانا بکی اوهنیه نصیحت بو پیغمبری صلی الله علیه و سلم و هر واسه تو حج صحابیت پیغمبری بکی صلی الله علیه و سلم او صحابیت که دیگر پیغمبری صلی الله علیه و سلم زحمت کشای جهاد کری رخاخو گوری اسلامی کری شوانی بشوا شمالت خود درک کفتی دا که اسلام و پاقش بگه نه همی جه دنیای تو حج وانا بگی
که خود تعالی جحجوانات کردن. ولأئمة المسلمين وهروصا نصيحت بو مظنة مسلمانا، نصيحت بو مظنة مسلمانا او هنیه كوتا خير مظنة مسلمانا ببيتن و تو خلقی جوانا صار نكي و تو وانا تجاوت خلقی دا كيم نكي و هرگاوه که مجال کفتی تو بحکمت وانا نصیحت کی. بله با نصیحت بو مظنة مسلمانا او هنینینه که اف کسی تنه بین فضا خواندن و نصیحت که آشکرا بیتن و ناف خلقی بیتن یانجی شوازه که حوارا تو بهیلی یانجی تو دنگی خوب بلن که سر منبر و تو الهمی جها بحث که بنفی شوازه هنینینه دی تو نهینیوه و بوشارتیوه اوی پیام هنی گهین یوانا هرگاوه که تو کفتی برانبروانا و تمجال خودید تو دیوانا نصیحت کی. اما تو به خلقی که جوانا صار کی و تو به فوضای چی کی و تو به والشعبی بکی که جوانا ربن او هنی نصیحت نینه بو مصند مسلمانا بلکو او هنیه ده باشیوانا بویتن و تو دعا بوانا بکی و تو بری خلقی که بده هنده که باشیوانا بویتن و نصیحت بوانا یا بنهینیه و تو بتنی وانا نصیحت کی نکو تو وانا فضحینی و نیتات او هنی بیتن که تو جاوه که کم صح که وانا وانا کم که جاوه خلقی دا و عامتهم و هرواسا نصیحت بو امتا اسلامی بو همی خلقی که او هنیه که تباشی وانا بویتن تو خرابیت وانا بدل که بکی باشی منکر دفوانا نهلی و تباشی وانا بویتن و تو غدر الوانا نکی و تو حق وانا نخوی و هرگاوه که تا مجال هبو تدید برای که تی مسلمان ی خلطی که تیتن تو دستی بگیری و تو بچی تنید گلبا خوی و اوی خلطی هنی دفوی نهلی هب ویشی وازه هنی نصیحت ابو عام خلقی و جاف کسی هنی برای تا بیتن خشکا تا بیتن هر کسی بیتن چه شیوازه که ناچی بیتو و نهاتیه گوتن گوتو نف خلقی که وانا نصیحت کی بلکو وکی زانات بیجن او هنی او کو تفیتن وی کسی هنی فضحینی تو بیش جوید خلقی نصیحت کی اما نصیحت بو عام خلقی تو دبتنی وانا نصیحت کی و تو دی یا باش بوانا بیجی اونا چی بیتم شکلی کی تو وانا استغلال کی تو وانا استغلال کی وکی زانات بیجن تو حیله کی لیب کی یا جی تو بیجی او هنی درفته که از دیشم حیله کی لوی کسی هنی کم نخیر او هنی نصیحت نینه بلکو نصیحت او هنیه که تو بینی خلطیه کل دف هی تو رو بی خلطی هنی و منکر هنی بو بدل کیب که معروف یعنی تو بینی حتی یه شولکا باش جید کتن تو بزانی شولکاش وی باشتر یه هی تو دیوی گفت که بری بیده او باشتر هب ویشی وازی هنی ویتن نصیحت خلقی عوام بیده کرن و هر واسا ویتن جبیر نکین او کسی که کار نصیحت راد بیتن او کسی که آموزگاری خلقیت کردن او کسی که شیرت گهینیت خلقی کی بیتن هشیاری او هنه بیتن او کارو کریارتن او بیشت خلقی کی بیتن او جی جیبه جی کردن غرواسا بیتن اخلاقی وی جوان بیتن و بیتن یه حکمت بیتن دمی که نصیحت الخلقی کی کردن ناچه بیتن اف کسی هنه یه جافگیری بیتن و غرواسا حکمت نصیحت خدا بکار نینیتن یانجی اوی معروفه هنه یانجی اوی منکر هنه ویتم کتا معروف بلی با بدنگی که بلند و بشیوازه که وصل که دورو برید وی حاجه نکن نخیر او هنه گلک آخرته ویتن او کسب کار دعوی راد بیتن کار نصیحت راد بیتن دست بی که اوان کارا جیبه جی کت و نیشه خلقی کشی بدد دف خوب نبیسن ایکش فایدید وی حدیثه هنه او هنه یکو هندی کو نصیحت گلک یا گرینگت شریعت اسلامی دا بلکو پیغمبر صلی الله علیه و سلم گفت الدین النصیحه همه دین اسلامی چیه نصیحته دیو جاب نویسن هندی کو نصیحت و آموزگاریه گلک یا گرینگت شریعت اسلامی دا
وهر وصل دف خوب نویسن او هنی کو کسی بانک خازو کسی کو شیرتید گهینیتن بیتن دست بی که جیبه جی کتن اوی کاری هنی و هر وصا اخلاقی که جوان دفوی هبیتن دو کو بشیت النصیحت خوب درستاهی بگهینیتن بلها طویری بس بیتن والحمد لله رب العالمين. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين.